خوی سسالدار از خوی او تاسو میاوی و برابر کردی وی آئی چه یو داس کس وی یا داس یو خاندان وی چه مضبوط خاندان وی مضبوط تبر وی چه اگهی سخما پانا حاصل کردو او دخپل و ملمنو عزت اگه می بچ کردو ارمان داغا وقتی کردو قال اوی حضرت لوط علیہ السلام لو ان لی بکم قوتان کاش که زما دپاره وی طاقت لقتلناکم وجلی بمی وی لو ان لی بکم قوتان کاش که زما سوس وی سطاقت می وی وجلی بمی وی لقتلناکم یا لدپاتوکم ما بد بکڑی وی تاسو یا لو ان لی بکم قوتان کاش که زما وی پتاسو سطاقت لپعلتو دا طاقت پا می استعمال کرو پا آل کرو بمیو او آوی الی رکن شدید او بمانه بل یو مانا دا کی یا او پخبل مانا کا اول دا چو پخبل مانا شی او آوی الی رکن شدید یا ما پناسل ولشوی پترب دیو قبلی مضبوطیم یا ما پناہ حاصل والے شوئے پترد دیو قبلی مضبوطین او آوی الی رکن شدید یا ما پناہ حاصل والے شوئے پترد دیو قبلی مضبوطی باندین تا یو مانا یا او بمانے بل او آوی الی رکن شدید بلکہ زو پناہ حاصل وم اللہ تان تا اللہ پناہ حاصل وم حضرت لوط علیہ السلام دا کلی کے مسافروں ابل زائن راگلے و قبیلہ ٹبر اگئی دلتنو نبی علیہ السلام ویلو وی رحم اللہ لوطان لقد یعوا الی رکن شدید اللہ دی رحمو کی حضرت لوط علیہ السلام چی آگو پناہ سے لکڑے وی رکن شدید تان اللہ تان نبی علیہ السلام دلوت علیہ السلام سے پتی کو وی او رسول اکلکو سوم رکلکو نبی علیہ السلام وی چی دنارواو دپا اکولا دنارواو دپا کے سوم رکلکو نبی علیہ السلام دلوت علیہ السلام سے پت پڑھو او آوی لا رکن شدید مپسرین وی ددین پس اللہ چی پیغمبر برا لے گا انو دا سے خاندان کے بیرا لے گا چھے مضبوط خاندان باؤ قالو یا لوت انا رسول ربکا ہوئے اللہ یو لوتا ورشتو اتوے خبکے گا ما انا رسول ربکا منگستاد رب پرشتیو انا رسول ربکا یکنن منگ پرشتیو درابستا لئی اسلو لئے کا چرم نشی نیز دیکھے دے دیتا تا نشی رسید لے دی ستا عزت تا دی لیس نشی اچھو لے تا تا نشی در رسید لے پاس روی آلے کا بوزا تجرید دا تجرید مانا خا اسرام شپیت ہوئی لے غم روز تو راروان دے من اللہ دام شپیت ہوئی خمانا دا اسرا تجرید کا خمانا دا نفس بوت للو پاس روی آلے کا بوزا بی آلے کا تابدار دی احل دی وکت دے من اللہ بس عیسیٰ دا شپیکیم وَلَا الْتَبِتْ مِنْكُمْ أَحَدٌ بل زائی کے رازی بلکہ دی زائی کو رہی پاسری بیالکا بکتی من اللیل اِلَّا مْرَأَتَكْ داورتہ کے سرہ دی بوزان اشپی پر سیسہ کی آہل دی الاود خزینہ دی خزب دل بوزی وَلَا الْتَبِتْ مِنْكُمْ أَحَدٌ اَوْنِدِ گُورِ شاہتاں حصی اوتاں پتا سکیں ولی شاہتا گوری تو پا مقصد کے خلل رازی شاہتا گوری تو پا مقصد کس رازی خلل رازی زیخ پل سفر کوئی زی پا مقیم تو مقصد ستا سدے سبق زی کول لی کنا قرآن دا قتل لی لی کل لی او دا کیدل خبری دا کنا آلا روز تو قتل رسکو قاتل اودا کی ادل خپری دا خلا رسکو قاتل امم پا کی اودا کی گا سلیمان آو عبداللہ تبا آو مستو کی گا مرسکو